گودا، میں تاں اونویں ہر قسم دیاں سیواں کھا گھناں، لیکن کوشش ہوندی ہے میݙی، اے جیڑھیاں گھوڑی آلیاں سیواں ہوندیاں نا، میں اوہے کھاواں۔ میکوں بڑے مزہ ݙیندن۔ کھیر وچ سٹیا پیا ہووے، اتوں کھنڈ ٻرک تے، اوئے ہوئے ہوئے، مزہ آ ویندے۔ کھیر کاڑھیا آیا ہووے تے اتوں سٹ تے کھنڈ۔ میں سویرے سویرے نکل پیاں اپݨے ݙوجھے محلے دے وچ۔ سویرے the time ہا، بالکل سجھ نکلدا پیا۔ ݙوجھے محلے دے وچ ول میں آکھیا گھوڑی چاتی آواں تے اپݨے سیت پور دے مناظر وی ݙکھائی آواں۔ ٹینکی ݙیکھو دوستو، میں ایاں چڑھیاں، موٹر سائیکل رنگݨ پئے ڳئے، اچاڑیے ٻہوں۔ تھاݨے آلا رستہ ڳیاں، تھاݨہ کراس کیتم تے ولا اڳوں بہترین ہک ساݙا سیت پور دی شان شاہی مسجد۔ سویرے the time میں آکھیا دوستیں کوں ݙکھا گھناں شاہی مسجد تے مقبرہ طاہر نہڑ بادشاہ۔ اے ساݙا تھی ڳیا سیت پور دی شان، مقبرہ طاہر نہڑ بادشاہ تے شاہی مسجد، قدیمی مسجد، تاریخی مقبرہ۔ اے چھوہر کھڑے ہن، انہیں کوں لٹھیں کوں مریندے کھڑے ہن وٹے، اے اݙدے پئے ہن لٹھے۔ بھلا میں ایاں نکھتاں وچوں اپݨے سیت پور دے بازار دے وچوں، سویرے the time آ، ساریاں دکاناں بند ہن، تقریباً ساریاں دکاناں بند ہن۔ وچ کئی قضاویں کھلی پئی ہئی تے تقریباً ماہ رمضان دی وجہ کنوں وئی تے اونویں وی سویرے the time آ۔ میں تاں ویندا پیام اپݨا کم، گھوڑی چاوݨ تے بند ہن۔ اے جمن تھی ڳیا چاول چھولیاں آلا تے اتھاں ہے بریانی پوائنٹ، ایں ڳلی دے وچ عمران، خواجہ عمران دا۔ کمنگر آلا ول میں ٹپدا جتھاں سونا حلوہ ملدے مشہور سیت پور دا۔ تے ول اے جامع آلا ہوٹل اے کراس کریندے ہوئے۔ دوستو، اے جیڑھیاں تساں دکاناں ݙیہدے پئے وے نا، ساݙے سیت پور دے وچ تقریباً اے جیڑھا ایریا تہاکوں ݙکھایم، اے تقریباً اے ݙیہدے پیو۔ ایندے وچ کئی قضاویں جیڑھی ہے نا کرائے تے لڳی پئی نا، تے اے تقریباً دکاناں بند پن، کوئی کرائے تے اتھاں نہیں گھندا۔ اے ہݨ سنارا مارکیٹ ہے وے، کئی دور دے وچ بڑی رونق ہوندی ہے وے، ہیں چوک دے وچ سنارا مارکیٹ ہا وے۔ ہݨ لوک اݙے تے ٻاہر نکل ڳئن۔ اے محلے دے وچوں میں نکھتاں ایاں خواجگان محلے دے وچوں، ریاستی تھی ڳئے، مہاجر تھی ڳئے، ارائیں تھی ڳئے، محلہ خواجگان مشہور ہے، پونگر تھی ڳئے۔ ایاں ول نکھتاں میں تلے سدھا سٹیاں موٹر سائیکل کوں، اے ایاں تنگ ڳلیاں دے وچوں، آہا۔ اور ایاں نکلدے ہوئے میں پڄ ڳیاں۔ اے ہݨ ٹوٹل ساݙا اے محلہ جیڑھا ٻیٹھے نا، ڈھیر ساریاں اتھاں قوماں ٻیٹھین، ریاستی ٻیٹھین، خواجگان ٻیٹھین، ڄام ٻیٹھین، پٹھاݨ ٻیٹھین، بربرے ٻیٹھین، میراثی ٻیٹھین، کٹاݨے ٻیٹھین۔ اے اڳوں آ ویندے ہک چھوٹا جیہا چوک۔ اے ڄام امیر بخش کھیر آلا مشہور ہے، اے سامݨے دکان ہے ایہا ایندی، ڄام امیر بخش۔ ایݙو والا تھی ڳیا اڳوں محمد خان بربرے دا گھر، اے محمد خان بربرے دا گھر۔